أرأست زينام سرايت مكلخال إثيوبيا كابز خوني خون أنفات نزفتن متقعتن ممكات أبز خل ذات أمام الكمنا يركب قبل على وقت ما جرشون فيلد مارشال برهان جلا قليتهم أب كل تجراي زركبوا سب هفتن تكالاتن زارقوا منبر أبايت سقومات وجنات أب مهنات المحدثن سنة تجبر كساتفو بيرو مناسي تخلل سويهم كابه وصاي هاجرات أوروبا مس إيران أبو قداي مرها قبل النيوكلير كزتين سلام دعنا بالله كما تمسيوز خبركم متملكتنا كاب اي تي بي مدب قنقات قرنيا لتوماد زينا كاب ساعة جميرونا وخم كبليو ماد زينا انا مرحبنا زريت بريو حبيركم كتاني حفلما حصر زيناتات سرايت مكلخال إثيوبيا كاب زخونه يكون أنفات نزفتن متقعتي نممكات أبزخ ذات أمام كمنا يركب قبلو لعلوائي ما جرشون فيلد مارشال برهانو جلا قليتهم ما خلا الزيد دالول تنكر سراتنا عبي عوض كنت سعرينا بزبل مري حساب كايدو زيت أنا حاز تفلالي وسرحتي مزازم مرها قبري أب كتما جمع ساليتهم لعلوائي ما جرشون فيلد مارشال برهان جلا أبتوان كبزبلوو كأن الأختو سرايت مكلخال هاجر إثيوبيا هاجر محلاون لو علامات مخبارن سلازخونه دلونتو ناتتناخره قصيلو ليلام ኢትዮጵያን መንፈስ ጅግንነትን ዘይ መስዓርን ዘለዎ ጅግና ህዝቢ መኻኑ ዓለም ዝፈልጦን ታሪኽ ዝምስክሮን ሓቂ ዝበሉቶም ፊልድ ማርሻል ሰራዊት ኢትዮጵያን ምጥንኻርን ክብሩን ምሕላውን ኣብ ውሕስ ኩነታት ከም ዘሎ ገሊጾም ማእኸላይ ዝዳሎል ኣብ ደቡብ ምዕራብ ኢትዮጵያ ከባቢኡን ሰላም ንምዕቃብ ዓብይ በርክቶ ክገብር ከም ዝጸንሐ ብምዝኻር ሕዚ ድማ ድልውነቱ ከጠናኸር ከም ዘለዎ ተሓቢሮም سرحتي حملة أثر نختما بحر دار زوجبتن متشوتن عالم لخمس حب كجبر يخبلو مكتل قدماء منيستر تمسكن تورونه جليتهم ثم مكتل قدماء منيستر أب محبرة وميديا جتهم أب زم حلالفو مال اختي بمتكال أب جعزوم براخ نركبيلهم ثم مكتل قدماء منيستر أب عالم لخ ستاديوم بحر دار نزمت ولدو حملة يتهاجر مركب مسنا يتباح تركب تهاجر سجنات من أسيل علوت أمرار حق تخللن كتما بحر دارن بمخان حملوا أسر أمبير نخبلو قليتهم حملوا أسرنا كم هاجر فلفل تبقان تدمر عامة طبعا كخوني بموبايل تليمنا سرحنا يو بوتسيت فرافريو إننا تراي خمز ركب بريهم أبا بحر دارون سرحت حملوا أسر بتخلطاسيين لملامن زوجبت كتما بزبلة أمشوتن علم لخ مسحبن كجبرائيلهم ثم كتل قدماء منيستر نهاجر ومرها قبر حملوا أسرنا بستحباب رغلت أمنت قاخبلو ملأختهم أم حلاليفهم سرحت نياتات بيت صحفة قدماء منيستر أبا عمتا وفتات أمان سرحن قصالة المن ذات الساليتهم بيت صحفة أفتات أمان بجت عمت كل تشحن 10 شعات تنام تمرتن تلمي بجت عمت كل تشحن 10 شمون تنام تمرتن كمون هاجراو تلمي بجت عمت كل تشحن 10 شمون تنام تمرخ مدرخ ذات مكيادو كاب بيت صحفة قدماء منيستر سرحب حبريتا يرد دحرت ذات سرحت سناي تكبار كرمتي أكال زخونة قلقالوت محبر السبن تعنان زلوم امنات زرقي دم لقسا الساليتهم دليت حزبين مملا ان سرحهم سرحتي اطناخرنا خنقصلينا خبلا كنتيبا محدار كتما اديس ابا انا نشابي غليصن ممحدار كتما اديس ابا غمغمت المخلت تشحن 10 شمون تنام تمرت بجت عمت زتيوم كنتيبا انا نشابي بتوان كم زبلو تساتفو محبرسب تنكر بهال سرحن ببركو زلو مرارحه تنايبوم اب مسرح بزحات عوتات تمزيبوم يوم اب خلتشن 10 تنام تمرت سناي محدرا لمعات كوريدرن نهر واقع عداغان من رقع بروجكت اب مزام 9,500 معوات خايلو إلن أبا قصالي أبزع مسترأي قلتات كمون ححالفو أبا ببعودو زرأي بلشوا سرارحان سراح مقوتاتن أبا مفراينات بقلتي زاتيو فتحن مهابت أما تهيبو مسراح كاب ببركو خاب زلو أمرا رحا تثبيت يقبر إلن تزامد زينا من محدار كتما دي سبب زبجت عمت تربحنا تهزب زرقا قصو سراحتي بمسراح عزوزو تسيت نزامز قوت كالات أفلطو تواهيبهم تفلطون شلماتنا بزغط البجت عمت عزوز سراح بمسراح
تربحنة حزب نمرقات لعول حادرة خمس خونة كنتيبة ختمة أدانة شعبي قليتاً أبا بجت عمت كلتشن 10 عام تمرة تربحنة حزبنا زرقاقت أسرحتي بمسرح عزوزو تسيت نزمز قبو بيروتات تكالات كفلة كتماتات ورداتات أفلوتون شلمات أبركتنا ينايلن ممحياش أواج مرتقا مزقبا بارتيتات بوليتيكان سنة مقبارن أساتافن ديمقراسيون مرتقا مكاد وساني أخبل هاقراو بورد مرتقا قليت هاقراو بورد مرتقا إيتيوبيا ممحياش أواج مرتقا مزقبا بارتيتات بوليتيكان سنة مقبارن شوعي هاقراو مرتقا أساتافي ديمقراسيون قلت بزخونا ملكوع المكاد زي حق زيلوم أكابيتي بورد ميلات ورق هايلو أبا قرب أوان تمحيشو أبا بايتوكلت هزبي بزعبات صدقة أواج مرتقا ملكيتان قايز داو مقلت هيبان እቲ ኣዋጅ ቅድሚ ምምሓሹ ምስ ዝተፈላለዩ ኣካላት ሰፊሕ ዘተ 5 ገበረ ብምሕባር ንሸውዓይ ሃገራዊ መረፃ ብመንፅር ዘሎ ግዜ ኣብ ውሱናት ዓንቀጻት ጥራሕ መምሓየሺ ተገይሩ ኢለን ኣብ እዋን ሻድሻይ ሃገራዊ መረፃ ዝተፈላለዩ ፀገማት ተፈጢሮም ከም ዝነበሩ ዘዘኻኸራተን ኣካቢት መሰል ፀገማት ኣብ ዝቕፅል መረፃ ከይፍጠሩ እቲ ነባር ኣዋጅ 1122 ዝባር 2011 ክመሓየሽ ከም ዝተገብረ ተዛሪበን ኣብ ጣባይታት መረፃ ዝምደቡ ቁፅሪ ፈጸምቲ ዝተገደበ ምዃኑ ኣብ ልዕሊ ፈጸምቲ ፅዕንቶ ምፍጣሩ ብምሕባር እቲ ቦርድ ኣብ ጣባይታት መረፃ ዝህሉ ቁፅሪ መረፅትን ኩነታትን ብምግንዛብ ከከም ኣድላይነቱ ዝምደበሉ ኩነታት ኣብ ዝተመሓየሸ ኣዋጅ ተኻቲቱ ኢለን ሓደ ፓርቲ ሃገራዊ ፓርቲ ኮይኑ ንምምዝጋብ ኣብ ነባር ኣዋጅ ካብ 5 ክልላት ኣባላት ክህልዎ ይግባእ ዝብል መለክዒ ኣብ ዝተመሓየሸ ኣዋጅ ናብ 7 ክልላት ክብል ተገይሩ እዩ እቲ ፓርቲ መሰረት ካብ ዝገበረሉ ክልል 400 ሚእታዊ ኣባላትን ካብ ካልኦት 6 ክልላት ድማ 300 ሚእታዊ ኣባላት ክህልዎ ከም ዝግባእ እውን እቲ ኣዋጅ ይድንግግ ብሓፈሻ ኣብቲ ዝተመሓየሸ ኣዋጅ ናብ 26 ዓንቀጻት መምሓየሽ ከም ዝተገበረሎም ዝተገለጸ እንትኸውን እቲ መምሓየሺ ሸውዓይ ሃገራዊ መረፃ ዓወት ንክኸውን ናይ ባዕሉ ብፅሒት ከም ዝፃወት ተሓቢሩ እዩ ግልጋሎት መድሕን ጥዕና ኢትዮጵያ ልዕሊ 63 ሚልዮን ዜጋታት ማሕበረሰብ መሰረት ዝገበረ መድሕን ጥዕና ተጠቀምቲ ኮይኖም ኢሎም እቲ ግልጋሎት ኣብ ገምጋመ ፍጻጸማ በጀት ዓመት 2017 ዓ.ም ትልሚ በጀት ዓመት 2018 ዘተካይደሎም ዋና ዳይሬክተር ግልጋሎት ኣይተ ተስፋይ ወርቁ ኣብቲ ዋን ከም ዝበልዎ ኣብ ኩሉ ዓውድታት ሓፈሻዊ ብልጽግና ዕውት ንምግባር ኣፍራይ ዜጋ ምፍጣር ቁልፊ ጉዳዩ ኣብ በጀት ዓመት 2017 ዓ.ም ኣብ ማሕበረሰብ መሰረት ዝገበረ መድሕን ጥዕና ልዕሊ 13.67 ሚልዮን ስድራቤታት ከም ዝተመዝገቡን ልዕሊ 63 ሚልዮን ዜጋታት ድማ ካብ መድሕን ጥዕና ተጠቀምቲ ከም ዝኾኑ ገሊጾም እቲ ግልጋሎት ምስቶም ኣባላትን ውልቀ ድጎማን ልዕሊ 15 ቢልዮን ብር እቶት ምእካቡ ሓቢሮም ብሓፈሻ 4387 ትካላት ጥዕና መንግስቲ ውዕሊ ብምእሳር ንኣባላትን ተጠቀምትን ግልጋሎት መድሕን ጥዕና ክረኽቡ ተገይሩ ኢሎም ማዕድ ዜና ሁማ በምክትታል ትርከቡ ሕዝርማ ብዝርዝር ናብ ንሪኦም ጉዳያት ክንሓልፍ ካብ ቀረባ ዓመታት ንነዘ መንግስቲ ንፅሬት ፍርያት ቡን ብዝሃቦ ትኹረት ኣብ በጀት ዓመት 2017 ዓ.ም ጥራሕ ኣብ ታሪክ ኢትዮጵያ ፈላማይ ዝተባሃለሉ ኣፈጻጽማ ኤክስፖርት ምምዝጋብ ከም ዝተኻእለ ተገሊጹ ናጻሉ እውን ካብ ዝብዝሓሸ ከም ዝስርሓሉ ተሓቢሩሎም ንጸብጻብ ዘህራ መሐመድ ጌታቸው አለሙ ኣብ ዓለም ተፈታዊ ዝኾነ አረቢካ ቡን ኢትዮጵያ ካብ ብራዚል ካብ ቪየትናም ካብ ኮሎምቢያን ኢንዶኔዥያን ቀፂላ መበል 50 ኣቅራቢት ቡን ሃገርያ ይኹን እምበር ንዓውዲ ቡን ብምርምር ሓጊዝካ ኣብ ምስራሕ ክፍተት ብምህላው ዝድለው ውፅኢት ክርከብ ኣይከኣለን ኣብ ስራሕቲ ቡን ምፍራይ መልኣኽን ዝተዋፈሩ ሓረስቶትን ለኣኽትን ካብ ወትሩ ዝተፈለየ ውፅኢት ንምርካብ ኣብ ፅሬት ትኹረት ምግባሮም ይዛረቡ ሓረስታይ እየ ኣብዚ ከባቢ ቡን ይፈሪ እዩ ስርሑ እውን ጽቡቕ እዩ
ጽሬት ውን እንተኾነ ሎሙ ድሓንዩ ሓረስታይ ንባዕሉ ንዋጉ እንትብል ብጽሬትና ስርሐይ ሰኢሉ ኣብ መሬት ይገብሮን ዘሎ ቅድሚ ሕዚ ከምዚ ነበረን ሕዚ ኩሉ ኣብ ጽሬት ትኩረት ይገብርሎ ዘንድሮ ቡና በጣም ውጤታማ ነው ለብዘበን ቡን ኣዝዩ ውጽኢታዊ መንግስቲ እውን ኣብ ጽሬት ትኩረት ገይሩ ሰሪሑ እዩ ሓረስቶትን ሰብ ሃፍትን እውን ሰሪሖም እዮም ለብዘበን ኣብ ቡን ካብ ሓረስታይ ጀሚሩ ኩሉ ተረባሒ ኮይኑ እዩ ካብ ዝተበጊስና ን2017-18 ሓረስታይ እውን ተረባሒ ከም ዝኾን ንሕና እውን ተረባሓቲ ምዃንና ኣሚንና መንግስቲ እውን ተረባሓ ምዃኑ ኣረጋጊጽና ንቐጻሊ ብምሉእ ተረባሓቲ ክንከውን ኢና ብምዃኑ ድማ ዝያዳ ክንሰርሕ ኣለና ኢልና ተበጊስና ኢና ካብ ቀረባ ዓመታት ንነዘ መንግስቲ ነቲ ዓውዲ ብዝሃቦ ትኩረት ምኽንያት ኣብ በጀት ዓመት 2017 ዓ.ም ጥራይ ኣብ ታሪኽ ኢትዮጵያ ፈላማይ ዝተባሃለሉ ኣፈጻጽማ ኤክስፖርት ምምዝጋብ ተኻኢሉ እዩ ኣብ ናይ ሎሚ ጉዳይ ሃገር መደብ አዲስ ቀንጋሻ ዝነበሩ ኣብ በዓል መዚ ቡንን ሻሂን ኢትዮጵያ ምክትል ዋና ዳይሬክተርን ሓላፊ ዓውዲ ዕድጊትን ኣይተ ሻፊ ዑመር ንዕውትነት ኣፈጻጽማ ኤክስፖርት ዝተዋሃቦ ትኩረት አስተዋጽኦ ነይርዎ ይብሉ በዚህ ዓመት በ2017 ለብዘበን ኣብ 2017 ኣቡን ታሪኻዊ ውጽኢት እዩ ተመዝጊቡ እዚ ታሪኻዊ ውጽኢት ዝመጸሉ ቀንዲ ምኽንያት በዓል መዚ ቡንን ሻሂን ኢትዮጵያ ብፍላይ ኣብ ምድንፋዕ ፍርያትን ጽሬት ኣብ ምሕላውን ሃገርና ድማ ዝያዳ ሸርፊ ወጻኢ ንኽትረክብ እናሰርሐ ዝርከብ ቢሮ እዩ ይኹን እምበር እቲ ዝዓበየ ነገር ሪፎርሙና ብፍላይ ንሓረስቶት ምርኣይ ይከኣል ኣቕረብትን ላእኽትን እውን ምርኣይ ይከኣል ብፍላይ ላእኽቲ ናይ ኩሉ ተረባሕነት ዝተረጋገጸሉ ብምዃኑን እዚ ሪፎርም ተግባራዊ ብምግባርናን ዝተረኸበ ውጽኢት እዩ ፕሬዝደንት ማሕበር ቡን ኢትዮጵያ ኣይተ ደሳለኝ ጀና ቦገኖም እቲ ማሕበር ኣብ ፍርያት ቡን ዝዋስኡ 2 ሚልዮን ተዋሳእቲ ብምሓዙ መንግስቲ ዝገብሮ ጻዕሪ ንምድጋፍ ጽሬትን ፍርያምነትን ንምውሳኽ ከም ዝሰርሑ ገሊጾም ምርትና ምርታማነት በማሳደግ ሂደት ውስጥም ፍርያት ምድንፋዕ ኣብ ከይዲ ምዕባይ ልዑል ግደ ብምጽዋቱ እቲ ዝቐርብ ቡን ብበዝሕን ጽሬትን ንኽቐርብ ንምግባር ዝተገበሩ ጻዕርታት ኣለዉ ብመንጽር እዚ ናትና ቡን እውን ኣብ ኩሉ ዓለም ብምንቅስቓስ ኣብ ዝተፈላለዩ ኤግዚቢሽናት ብምስታፍ ቡናና ንኽፋለጥን ሓደሽቲ ዕዳጋታት ንኽኽፈቱ ብምግባር ኣብ ዝተገበረ ጻዕሪ ከምኡውን መንግስቲ ብዘቐመጦም ኣንፈታትን ዘኽእሉ ኩነታት ብምጥቃምን እዚ ውጽኢት ክምዝገብ ክኢሉ እዩ ምባል ይከኣል ኢትዮጵያ ኣብ በጀት ዓመት 2017 ዓ.ም ብኤክስፖርት ፍርያት ቡን ልዕሊ 2.6 ቢልዮን ዶላር ኣታው ከም ዝረኸበት ይግለጽ ኣብ ክልል ትግራይ ዝርከቡ ሰብ ሃፍትን ትካላትን ዝኣረጉ መንበር ኣባይቲ ጽጉማት ወገናት ኣብ ምህናጽን ምሕዳስን ሰናይ ተግባር ክሳተፉ ቢሮ መናሰይ ትኽልል ጸዊዑ ኣብዚ ዓመት ብዝተወደበ ኣገባብ ንዝፍጸም ምሕዳስ መንበር ኣባይቲ ጽጉማት ወገናት ኩሉ ብጽሒቱ ክፍጸም ድማ ተሓቢሩሎም ኣባድ ደመቀ ተወሰኸሎም ኣብ ዝሓለፈ ዓመት ተጸዋዕነቶም ንቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ፌደሪ ካብ ዝኾኑ 11 ቤት ዕዮታት ብዝተረኽበ ብር 23 ሚልዮን ኣብ ከተማ መቐለን ውቕሮን 20 መንበር ኣባይቲ ጽጉማት ንምሕዳስ ስራሕትታት ምጅማሮም ይፍለጥ እዚ ኣብ ዝሓለፈ ዓመት ዝተጀመረ ምሕዳስ መንበር ኣባይቲ ጽጉማት 20 መንበር ኣባይቲ ዝተወሰነ ናውቲ ገዛ ብምምላእ ነቶም ተጠቀምቲ ሙሉእ ብምሉእ ከም ዝተመሓላለፈ ሓላፊ ቢሮ መናእሰይ ክልል ትግራይ ሓይሽ ስባጋድስ ኒቲቪ ሓቢሮም ጠቅላይ ሚኒስትር በጽሕፈት ተጸዋዕቲ ዝኾነ 11 ዝኾና ትካላት ዝሃቡና 23 ሚልዮን ነይሩ 20 ገዛውቲ ኢና ሃኒጽናሉ ገዛውቲ ተሰሪሖም ዝተወሰነ ናይ ገዛ ውሽጢ ኣቑሑት እውን ዓራት ፍናሽ ሶፋ ወንበር ዝኣመሳሰሉ ማተርያላት ተማሊኡሎም ኣብ ገዛኦም ኣትዮም ኣለው ስራኦም ማለት እዩ ኣብ ከባብታት ገጸር መንበር ኣባይቲ ጽጉማት ምሕዳስን ምህናጽን ልሙድ ምዃኑ ዝሓበሩ ቶም ሓላፊ ቢሮ ኣብ ዝሓለፈ ዓመት ጥራሕ ልዕሊ 500 ገዛውቲ ተጸጊኖምን ተሃኒጾምን ንተገልገልቲ ከም ዝተመሓላለፉ አብሪሆም ይኹን እምበር ብመዳይ ተጸውዕቲ ትካላት ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ፌደሪ ኣቢሉ ኣብቲ ክልል ዝተሳለጠ ምሕዳስ መንበር ኣባይቲ ሓድሽን ዝተወደበን ከይዲ ምዃኑ ገሊጾም እዚ ዓብነት እዩ እዚ ኣይነበረን ማለት ይኮነን ብዘይተወደበን ብዘይተዋደደን መንገዲ ኣብ ገጠራት ንኣብነት ዓሚ ኣብ 2016 ክረምቲ ኣብ ገጠራት ናብ 536 ገዛውቲ ተጸጊነን ተሓዲሰን ናብ 35 ኣካባቢ ገዛውቲ ከዓ ሓደሽቲ ገዛውቲ ነቶም ዓቕመ ደካማታት ተሰሪሑ ኣብቲ ወረዳታት ኣብ ገጠር ጉልበት ጥራሕ ይዛሓትት ኣብ ከተማ ክኾን ከሎ ግን ከምዚ ናይ ህዝቢ መንግስታዊ ትካላት ናይ ፌደራል ገይሮሞ ዘለው በጀት መድብካ ኣስተዋጽኦ ገርካ ማተርያል መግዛኢ ምህነጺ ዲዛይን ኣውፅኢኻ ዝስራሕ ስራሕቲ ኣይነበረን ቅድሚ ህዝቢ መጀመርያ ግዜ እዩ ኣብ ከተማ ከምዚ ዝበለ
بحد عينة ديزاين سراح جزاوتي تجمرنا عبية أبنتيو زي أبنتاوي سراح يزبلو توم حلافي أب كل التجراي زركبو تكالاتن نجادون كسعبوون كختلوون زلووم سناي تكبار مخانو توم بيرو حلافة صويعم زخون إلى إذا حسب فلاين كل التكالاتن نجادو محبرسب زي أبنت غيرهم تمساس هالي سراح صرحهم إنسان نحنا ونكون تاتكنا ما تشيلو عيو بزاينا وشينا زلنا كابزوي تماهرنا خالوس كم يزبل سراح تيبن سراح قفح كفالت نقورو حسبنا أو كم تلمحنا يولنا مالك أب كل التجراي أبز عمد كاب زفتصمو 14 سنة تكبار كرامات حدا محداس زارو من برا أبايتي صقومات وجنات كم زخونة تحبيرو ኢትዮጵያ ንምጥንኻር ዞባዊ ምትእስሳር ንግዲ እጃማት ዋጽ ኣላ ኸበል ሚኒስተር ንግድን ዞባዊ ምትእስሳርን ገሊጾም ሳልሳይ ጉባኤ ንግድን ኢንቨስትመንትን ኣፍሪካ ባሰናዳነት ኢትዮጵያ ምስላት ጀሚሩሎም ሚኒስተር ዴታ ንግድን ዞባዊ ምትእስሳርን ዶክተር አብዱል ሐኪም ሙሉ ኣብቲ እዋን እቲ ጉባኤ ኣብ ንግድን ዞባዊ ምትእስሳር ንምጥንኻር ዝዓለመ ዘተ ምዃኑ ገሊጾም ኢትዮጵያ ብዞባዊ ምትእስሳር ጠመተ ዝገብረ ምምሕያሽ ቁጠባ ብምግባር كما تركب بمحبار من قد بابور إثيو جيبوتي حاوسو زباو متأثر مع باي زخل بروجكتات يتكبروا خمسة لو قليزهم أبتو زبايلون أبتو أهجور نزلوا عدلات مزمان نخك أقل مشونا إنفستمنت هوا هون مفتار إثيوبيا أنا وعلى قدم موزع تركب لهم زينات عيم هجرات أوروبا مس إيران بقداي مرها قبل النيوكلير كزتيعين إنجليز فرنساي جرمنن مس إيران أبزوريا مرها قبري نيوكلير أبز سومن مزتاي تلمحيزان اللوام كاب منيستر قدات وصع جرمن زوات حبريتا تهران نتزتا برا خفوت كتكبر كمزلو وحبيروم إيران بوغنا نتزتا دلوت مخانا خمس قلتات تاسنيم زتبهالتكال ميدا إيران نايت هاجر منيستر قدات وصع أريحوت أبسي بلوم أب منغو حيالات هاجرات أوروبان إيرانن أطاقما نيوكلير بزملكات أب كتما إستانبول تركيا أب سومن زتا خمس كايد زت أبتأبا فرانس 24 معد زينا قدم مززامو عند بتاسينا سرايت مكلخال إثيوبيا كاب زخونه يكون أنفت نزفتن متقعت نممكات أب زخل زتا أمام القمنا يركب كبلو لعلوية مدرشم فيلد مارشال برهان جولا قليتهم أب كل تجراي زركبوا سبهافتن تكالاتن زارجوا من برا بايت تقومات وجنات أب مهنة محدث سنة تكبر كساتفو بيرو من أسيت خلت سوي أب وتأي هجرات أوروبا مس إيران أب قداي مرها قبل النيوكلير كزتيعين لتو معد زينا استخطاتلكم ونيرون اسلام كتالكم يمسكن معد زينا انا مرحبون ازريت بري حابيركم زانيحة مس استرفوا مدلوات ايتي بتقرنوا سنة مكتالكم ولكم تمني بروح مشات